مرات. وش اسمه ومهايط يعني صح؟ هجمت عليه الحين اليوم دخلني. okay okay خلص. انا ابو الياط اللي عنده حط له كلمة. انا ابو شكل ضيع ابو المتل الله يلعن. عندنا نصنع شيء الحين. ذا مين؟ الحين اقدر اقول اطلق من بث؟ لا ما تقدر. الحين ايش اسوي بعد؟ محتاجين بالبيت ترتات، محتاجين الفرن. ذيك ايش تحتاج؟ ذيك تحتاج metal، metal يحتاج وحش، وحش يحتاج انا بزقاق. انا الحظ بس. لا علق برضو ما بعد. متى زين؟ يلا راح ادورك على صقر. الزبالة الثاني بعد ما عوضني. يعني الحظ بس. ايوه هنا مثل بعد ما يعني الحظ يا شيخ. ما في بود، في حجر. ما يجمع ذا. شغل شغل الله يلعن شكلك. انا الحظ وين ذا؟ اما يمديك تشوف. ايش رايك؟ امزح امزح. وين يوزر كان ابو شكلك؟ حط دورك متصل يا زبال. يا شيخ بسحب عليك. خلاص افطرت، يلا بروح 10، بروح 10. okay okay. اما تفطر يا ولد، تعال تعال قبل ما تروح تفطر، تعال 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 عندي. okay okay. ربي انك كذاب. متصلين عندي دارين جميلة بس ما في غيرهن. انا ابو كذبك يا شيخ. وربي انك كذاب. شوف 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 المجموعة جون عليها مفتوحة عام المجموعة. يا ابوي راح راح تكفى جون من على تاكل لو سمحت، على تاكل الله يهديك. بسرعة بسرعة. ايوه هذا انت. يا عاد ارسلت لك، لا تطول عاد. بسرعة حمل يمك. عن ابوه حيوان كلب. اخيرا ما بغينا. السحبة. الو الو السحبة. الو كل زقة زبالة سحبة. هلا عليكم. اقسم بالله كل قسم مشغل، اقسم بالله. بس اني تدري حاط ذا وش اسمه؟ عدم هذا ايش يسمونه؟ ظهور غير متصل. اتصال بالانترنت. لا اقسم بالله اتصال بالانترنت شلته عشان ينزل الشخصيات اليوم كلها. ايوه احاول افهم لكن ما عليك. اقسم بالله ولا والله العظيم اني مطفي والله. قاعد ادور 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 ما في احد، ما في غير دارين وجميلة بس. ذول المتصلين. تخيل الصوت والله اصلا تخيل. الو ها تسمعني؟ اي اسمعك. لا لا اقصد هذا البث. اي البث دايم يتاخر، دايم يتاخر. انا شبكتك خرمت. كل لو لا لو التكستور تاخر. ايوه استرو ابراتش في عينك. ابى اجهز لي اغراض. يلا يلا جيتك جيتك. خلنا نسحب على اخوي ويجهز. انا اهم منك. تخسي طبعا لكن ايه. يلا بطل بطل بطل. تدري ايش اشتقت له صدق والله؟ وش هي؟ وين الشريط؟ العن ابو بليسه. هلا ما فهمت شيء مرة. ترى قاعد تسوي بث يا زبال لو سمحت. okay okay. اكبر غلط بالدنيا انا. شفت ايش سويت بعد ما رحت؟ والله يا شيخ درت 180 درجة ما تعرفني الحين. ايوه صدق، لكن درت 180 درجة في كم يوم بس. لا الأسوأ ما فيها من الأفضل، الأفضل لا it is no. تغيرت للأسوأ. استغفر الله. انا نزيه لك والله ما في امر والله. كل شوي ينسد بوجهي الطريق. ذا المرة مرة انسد بوجهي مرة ما اقدر ارجع. الطريق مرة مسدود. والله مرة مسدود مقفل 6 اقفال ورا بعضهم. والله ما اقدر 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 مرة ما لن ارجع نظيفا زي الاول ما اقدر. okay شكرا. بوقف البس الزبال ينشر فضائح.